يمسكن أتغلتي سلام طعنا هذا اللي يزخوركم تملكتنا نزعلت زي زحرنا يوم حد صارت زينات حيزة قريبة لخون مكتتالكم يعدم أب بيت مزاجا كتما عبي عد زر زلو زي معري محدران أب استود بس سركن باللعن كي سجاجر تقرأ تبكاك سرحلو كم زجبا بيت مخرتا كتما أتحساسي بوم كل أي زبن مبلغ 30 شعنتن جوبا بيت مخري كتما عبي عدي أب استسالت اللوان أب بيت مزاجا كتما زر زلو زي معري محدرا نبلعن سركن برز خفت بمخانو أبالات بيت مخرن من محدارن تقرأ تبوم كسرحلو كم زجبا تجلسهم كنتيبا كتما عبي عدي أيت تخلي تسفاي أب بيت مزاجاتا كتما زرأي زلو كفتات مريحنة المعرين بسركن باللعن استطرطرو أكلات أب تحت حقي وعلم قدايم بحقي الرأم هلو أبريهم بيت مخرين مفتسم مدبات كلتا شحن 18 عام تمرت أستات حدميتن 50 مليون بر بمصدا قبائي أزازيمو كبل ريبورترنا نقصا مارا تصابسيبو أب كتما عداغ حموس كاب منغست دنمارك بسترخبه 76 مليون بر حجز بحيلص حيز سرح بروجكت مستماي تمريهم تيستمر بروجكت مستماي بمعالتي نشمون ساعات اغلغلوت كم زهبن نلعلي 30 شح حبرتسب تطقامي كم زغبر دما ابت وان تحبيرهم بمتحبار بيرو ماين انرجين تግራይን تكال مدحن ህፃናት ዩኒሴፍን كاب منغست دنمارك بسترخبه 76 مليون بر حجز بحيل صحي زسرح بروجكت مستماي أب كتما عداغ حموس تمريهم حلافي بيرو ماين انرجين تግራይ أيت تخلاي قبر مدن كم منغستي حيل سولار بمتتتاو زلو صقم حيل مبراتن مفتاح يسرح كم زلون تيستمر بروجكت مستماي أب تግራይ كاب استاتاتو بصحي زسرحو بروجكتات تزعبي يلوم نتي جنسايداو كينات صعيبو أب أغلغلوت تكالات ماي بزبصح عنوت شفان مستماي تግራይ ናብ 15 ሚእታው ወሪዱ منبارو ዝገለጹ ቶም ሓላፊ ድሕሪ ውዕሊ ፕሪቶሪያ ብዝተረኸቡ ሓገዛት ናብ 40 ሚእታው በፂሑ ኢሎም ነዚ ድማ ትካል መድሕን ህፃናት ሽፋን መስተማይ ትግራይ ንኽዓቢ ዝሰርሖም ዘለዉ ፕሮጀክትታት ኣመስኪኖም ተወካሊት ዩኒሴፍ ሚሲ ማርኮ ካጎሺማ ብወገነን ኣዴታት እቲ ከባቢ ማይ ንምርካብ ዝኸድኦ ዝነበራ ርሕቀት ካብ ምፍታሕ ብተወሳኺ ቁጠባው ጸገመት ከባቢ ኣብ ምፍታሕ ልዑል እጃም ኣለው ኢለን ከም ጸብጻብ መሳርሕትና ገነት ካሕሳይ ማሕበር ደቂ ኣንስትዮ ትግራይ ምስ UNFPA ብምትሕብባር መሰረታዊ ክእለት ስፌት ሃሊውን ብዝተፈላለዩ ጸገማት ናብ ስራሕ ዘይኣተዋ ሓደሜቲ ደቂ ኣንስትዮ ተወዲበን ናብ ስራሕ ከኣትዋ ዘኽእል ስልጠና ትህበላም ተጠቀምት ትዕድል ዝኾና ደቂ ኣንስትዮ ዝነበረን ክእለት ንምዕባይ ንሽዱሽተ መዓልትታት ስልጠና ከም ዝወሰዳን ንዘለወን ጸገም ከም ዝፈትሕለን ትጽቢት ኣለና ኢለን እዘን ደቂ ኣንስትዮ ካብ ጃፓን ኤምባሲ ብዝተረኸበ ሓገዝ ስልጠና ካብ ምውሳድ ብተወሳኺ 22 ዘመናዊ ናይ ስፌት ማሽናት ብሓገዝ ከም ዝተዋሃበን ኣብ UNFPA ተሓባባሪት ፕሮጀክት ወይዘሮ ፋንቱ ደስታ ገሊፀን ኣዶ መንበር ማሕበር ደቂ ኣንስትዮ ትግራይ ወይዘሮ ኣበባ ሃይለ ብግደን እተን ደቂ ኣንስትዮ ስልጠነን ምዛዘማ በብውዳበን ዘመናዊ ማሽናት ስፌት ከም ዝወሃበን ገሊፀን ከም ጸብጻብ ሸዊት ሙሉዓለም ካብ ወጻይ معرፎ ነፈርቲ ካርቱም ኣብ ድሮ ምጅማር በረራ መጥቃዕቲ ድሮን ተፈጺሞ بسنك كوينات نلعلي كلتا عامتات كاب سراح وصا كوينو زصنح معرፎ نفرتي كارتوم داغماي زبيتاو برراتات كجمر حيدت ساعات ابسترفل اوان متقعتي درون كم استفصمه معكنات زينا السودان جليسن سودان تريبون حدا ابال صطتا سودان طقيسو كم زصبصبو صره نفرتي سراويت سودان بزحات درونات كوان تعاغتو متقعتي كم استفصملو ارغاغيصوم متن صعبين نايت متقعت جن زرزر حبريتا اي هبن سودان تريبون أبت خباب زركبو مسخاقر عيني دمس درون مسموعهم سعيبو كاب صره نفرتيز تكوس حوي كم زرأيون فنجرا كم زسمعون حبيرهم وشت قصري نايت معرفو نفرت دما ناب سماي تكوس تكي زتكخ تكي كم استرأي جليصهم كبل BBC صبصيبهم بجنرال البرهان زمرا حيل مكلخال السودان ابزحا كبابتا السودان مقصارو سعيبو ابتي زحلفه ورح السنه حدوش قدماي منستر مزيزو نتهاجر نمرغغا ابز سرحو الاوان عطوق حيلي دعم سريع بزكايدوم تدغاغام متقعتات درون
ሱዳን መሊኣ ክትረጋጋእ ከም ዘይከኣለትን ዝተፈላለዩ ማዕከናት ዜና ዓለም የመላኽቱ ንልዕሊ 2 ዓመታት ኣብ መንጎ ሰራዊት ምክልኻል ሱዳንን ዕጡቕ ሓይሊ ዳዕመ ሰሪዕን ዝተኻየደ ኩናት ሕድሕድ ካብ ዞባ ምዕራብ ትግራይ ናብ ሱዳን ዝተሰደዱ ተጋሩ እውን ስግኣት ድሕንነት ከም ዝኾኖም ዝፍለጥ እዩ ኣብ ለንደን ኣብ ዝርከብ ሆስፒታል ዓይኒ ሙርፊልድስ ኣብ 5 ሕሙማት ብማይክሮቺፕ ዝተደገፈ ሕክምና መጥባሕቲ ዓይኒ ውፅኢታዊ ኮይኑ ምርኣይ ዝተሰኣነን ዝነበራ ጓል 70 ዓመት ሺላ ኢርቫይን በቲ ሕክምና ቴክኖሎጂ ከም ብባን ክጽሕፋን ከም ዝኸኣላ ቢቢሲ ጸብጺቦም እተን ምርኣይ ዝተሰኣነን በዓልቲ ጸጋዕ ዕድመን ዝተገበረለን ሕክምና ተኣምርን ዘገርምን ምዃኑ ገሊጸን እዚ ሓድሽ ቴክኖሎጂ ምስ ዕድመ ዝተኣሳሰረ ዓይነ ስውርነት ዘለዎም ሰባትን ኣብ እንግሊዝ በዝጸገም ንዝተጠቕዑ ልዕሊ 350,000 ሰባት ተስፋ ዝህብ ምዃኑ ጸብጻብ ቢቢሲ የመላኽት እቲ ሕክምና ክንዲ ርጋፍ ጸጉሪ ዝኣክል ንእሽተይ መጠን ዘለዎ ኮይኑ 2 ሚሊሜትር ዝዓቐና ፎቶቮልቴክ ማይክሮቺፕ ኣብ ድሕሪት ዓይኒ ኣብ ዝርከብ ረቲና ብምእታው ዝትግበር ሕክምና እዩ በዚ ድማ እቶም ጸገም ዘለዎም ሰባት ኣብ ውሽጡ ብዝተሰርሐ ቪድዮ ካሜራ ዘለዎ መነጽር ተደጊፎም ኣብ ውሽጢ ዓይኒ ናብ ዝተቐመጠ ቺፕን ኣብ ጁባ ዝተሰከመት ንእሽቶ ፕሮሰሰርን ምስልታት ክፈልዩን ከምብቡን ይሕግዝ ነቲ ፈተነ ዝመርሐ ኣብ ለንደን ኣብ ዝርከብ ሆስፒታል ዓይኒ ሙርፊልድስ ሓኪም መጥባሕቲ ዓይኒ ማህዲ ሙኪ እቲ ምህዞ መሰረታዊ ለውጢ ዘምጽን ህይወት ዝቕይርን ቴክኖሎጂ ምዃኑ ቢቢሲ ገሊጹ ኣብ 5 ሃገራት ኣውሮፓ 38 ምርኣይ ዝተሰኣኖምን ኣብ ካሊፎርኒያ ዝመደብሩ ባዮቴክ ሳይነስ ኮርፕ ኣብቲ ዝተኻየደ ፈተነ ሕክምና ተሳቲፎም እዮም ንጸብጻብ ቢቢሲ ተወኪሱ መሳርሕትና ወያን ተብዙነ ከም ዘዋድዶ حصرت زيناتات زعلت زيوم نيرم سلت مكتالكم كبرت يابلنا حزينا بمسارح تياتر تخلق منسكم سلام